so domestic violence ድበሃል ሓደ ሰብ pattern አለው ሓደ ሰብ حيلي نخركب عقمي نكحزو ويكاني نخقوص አጻረኪ ዘሪኦ ባህርታት ወይ ዝዛረበኪ አይነት ዘረባታት ዘለዎ ገዛ ኣብ ገዛ ደሎ ዓመጽ domestic violence ይባሃል ሕጂ እንታይ ይብል ኣብዚ domestic violence is any pattern of behavior in a relationship okay this relationship كبل كلو بونادن كون خيل مس عركخ كون خيل مس your life partner husband كون خيل all this جن حادثب عقمو حيلو جنزبو تتأكمو نعاخي كقوت أركي نخبل فقادكي نخقوت أزر حيلخ نخقوت أزر كل ነገር ከህይወት ከነፈቆጽ አጻር ኢሉ ዝዛረቦ ዘረባታት ወይ ደሞ ዝገብሮ ፓተርን አክሽን ዘለዎ ገዛ ዶሜስቲክ ቫዮለንስ ዘለዎ ገዛ በሃል ኦኬ ሃይላይት ጥራይ ከበክን ናይ መጀመሪያ እቲ ፍሉጥን ንፈልጦ ፊዚካል አቢዩዝ በሃል እቲ ፊዚካል አቢዩዝ ሰብአይ ፊዚካሊ ዝሃር መኪ ቦታ ማለት እዩ እዚ ሰብአይ ክጥራይ አይኮነን አቦ ንወዱ دهارمون تخوينو نقولو ندقو دهارم تخوينو ويعدخمو اتي فيزيكال هارم سقاب قلعوت دقودقو سقاب مورالوم زتنكف دقتقطو بقى كمتي حسو مقطقات مشالو كمو زلو غزا ازي فيزيكال ابيوز بحال اوكي هيتينج سلابينج choking ساركي دحنقكي push دغبركي دغفاكي or using physical force to cause harm بقى وي كم زيجرو يسندوكي وي مستمندق اللات مكي اتيكال اي كاني emotional وي كاني psychological abuse بحال دتصرفكي بقى ولا هنتي ابغزالخ مسو مورال كي تنكفكي مورال كي زتنكف ነገር زاربكي انسالت جبركي وي فرارحكي اذ تزاربلو نمني كيدካ تزارب ገለ ነገር ዋላቲ حقና ሆነ እቲ ጌጋ ከም ዝኾነና ፈለጥካ ግን ከይድካ ወንድ ሰምዓካ ስለዘየለ ስቅትብል ሎምኮ ብዙሓት አሕዋትና አሽሓት አሕዋቴ በብገዛ አለኽ ንፈልጠከኒ በብገዛ አለኽን كم زنا تبعالكن أنا أنت خيرك تأميخي إن تبعالك كوفت بللخي أي تتأمين كلام لاخسي داويد سنتايلو كأدمسي نيشتينيرا لومخا أريجيلو صادق ويدك ونباني كل منوس رئاي فلت أنيلو أتيك زيابير منبرت رايكونن من نابرن كلايو ينبر ينابر يقويتا حراي ولا هانتي دفرحا كيلن تسيخجن ما جمرتا بهيوت نخت نبري نخت كتصلي ننفسخ فقاد كتب لكي نايمان نمسف فقاد يدلكني حراي بقدامي كم مهر نيرا بمحارينيا نايمان نمسف فقاد يدلن انه انا بهيوت نختصل كريستوس ميتو له بهيوت نبريلو نلو ما نمسف فقاد يدلن حساب اي تشيت دغبر وين اب كالي والد خير وي دزور أباخي شجر سلزلوا يكونن كم ويسمع عن نيرو نبزح جزء أنا شجر سلزلني وقبل نيرة emotionally abuse لزجبرني no it's not السو زواري سلزغوني السو moral زلوا سب سلزيكون السو سدنت normal جيرو سلزوسده السو نابراي إلو زحازو كم زعينت نابزي نابل كمنبار life style تسالس عينة abuse verbal abuse بحال شي متصوعكي يصرفكي اتخستايدو قلم بلكي constantly ka criticize gabraki ምግቢ ሰሪሕ كله يصرفكي كدان ቀይር ከصرفكي ገዛላዕል ከصرفكي ዝገበርክዮ ግበሪ ኢሉ ግን صرفكي በቃ صرفሲ እዚኣ ክስታይ ጾታ መስል አቲ ስኽስከ እቲ صرفي ኣብ ቅድመኺ ንዓኺ ሓሊፉ يعركتو ኣምጪው ትፈልጡ ይኽናት ናህና ካልቸር ቤተሰብ ኣብ ቅድሚ ቤተሰብ ኣብ ቅድሚ ደቅኺ humiliate جبركي بقى يصرفكي it's okay for him نصرفكي اذا صرفك خلو اتي خستايكو طرايكون اندبلكي شدادي بحال بتغرينيا بصرفينا جبره زسحق كوميدي دسرحنا مثلا جن نايل بوغيرو صرفكي
نتحتي بقى داون قبرلكي مورالكي تنكف ننفسخس نتحتي نخطمتي قنع الكي نخيت خدي اذا تات زقبر السخي كفئتي خبلك خلو كفئتي سلازخون كي يكونن كفئتي انا انتلكي بقى سخ دنينكي اسو كمدلايو ناب 30 قال خيد السخ كن انا مو كفئت اندي كاب انت خيدسي من مو قبلني اسو كمان تقبلوني انا كفئت خلخو الكي خوف نختب لي انتان نتي ابيوز يدال وكيدلو رابعي كعني financial abuse بال أنا بالطعمي سلزفتوكي السخي جزاهوني انتي قدسكي بزقوري السخي قلعد حزي أنا كيدا شكله يمت كلام لا نيمان نمسب تسقعتنيا dependent نخنكون أي فترنا أوش تأخذله دليتالو أوش تأخذله مخليتالو ندخي جنزب كتسدلان تدا أدليخي نعنا لمنكي جزءنا رأخي وي كوريوندي وي كميلك حتى وي النابلكي تنبريون نابرا نخت نبريك علام لا أي فقدالكني أوش تأخي أب إيدكيالو whatever that's in your hand do it very well بالك علام لا علام لا يسوع كريستوس كتصلي كله سماي دلها بونا نعلة انجرانا هابنا كبل كله نعلة انجرا كاب سماي ما نايوردنيو تي اب إبكي زلو كلت شيت كيدخي أكاري خيدخي مهير كيدخي income كتمتسئي this is expectation كهلو كله ولا تمثالين 30 حدا دلو رايا نقاده يعني را she was a business woman كم زي تقبر قالت قبر سلامتي هابتام سبعي سلا زي نبرا no ناتا income كهلو سلازلو فقر جنزب انتايو مسارات كله حتياتيو فقر جنزب مالت انتاي مالتيو حدا سب حانت قوال نحادا ودي أفكيريو انتاي لاكو زداليو تقبرلو مالتيو السغي سقاب أنا I will do anything سلدي نخركب كبل نفسك شيئتي سلدي كركب كبل زد الله كله كجبري سجاب زي بالكي you need to love money you need to love money نجنزب مفتاح حتى يكونن نجنزب مفكر تفقر أنا بقى جنزب نخركب نزل سب أي يقتلومو سلت رايركب زبل سمعيت انت دقاتيخي السو يتحاتيات سلامنتاي اتي ناتكي مورالكي اتي فقر جنزب عبليلو والله مالتي سلازي سب كتقتلي تخيلي أبزيد اللي شجر دادين شجر مامين كتعاتويخي أبزيد اللي نفسك تشتيخي أبزيد اللي كنتاك تعاتويخي إذا أنت زي كوينوجن سلدي أنت دا زي فتيخي نسلدي أي تخبرين سلدي أنت دا زي خبيركي نسلدي أي تحزيونيخي جنزب مسارحيو جنزب عقميد هبكي جنزب قلبت علوه جنزب انت لكي أبهي وقت بس حيو تدلي بصراحة ديو دك اخت عبيد خي تمرتي دخت كفل اللوم نسد راغي كتحجزي نحوات كده خي سبونسر نخت جبري تقلي خي اتيت اجام زلو نفقري جنزب انت على نمو انا بزي جنزب بك I will do anything جنزب انت يلكيو جنزب عقميو جنزب حيلي لومي نهلكن إنكم ماندلي إنكم سلزلني دك أي مهارو لو أنا سرح لهو أبجزان نبر لنا مجبن بلع لنا إجزابي الراديونا يسي إزي أنت زي هلواني إنكم أنت زي هلوان نيرجن بارياناتو كوين من بركو سلام أنتي قول عتيزنا بي خيد أوكي أنت كميل خيد يلو كميل موهوت كميل موك خيدي نبي كيد لومي سمعاني يا حواتي بزوحات دلخن ولا بزي صحفالي دلخن حدا معلتي قالت بلا اتي حدا معلتي بعلخن يخن تمصو حري get out get a job سراح رخبي دلايك عين سراح رخبي إنكام هالوكي شعو stabilize مسجبركي جنزب حيليو جنزب مسارحيو عقميو حراي انت زي بالكي جزا خرايك تكفلي انت زي خيلكي مجبك تجازي انت زي خيلكي اتي زجزء سبارة جيرو ينبركي اوكي this is what happens حجي ولا بجزا وينكن ولا قلعوت النعابخن اونلاين ديجيتال قلب بزح نقرات الله مش بقى قال نقر سي تنقصع صحراي ناي قدن
لومي ديكونه كتوص عدلكن لومي سرح قديفكن ديكونه لومي قديفكن وصا قال ديكونه سي ولا تي جزا سلام كله تي سلام كله ولا تي هابتامي سبعي ينابرني تبلا it's okay كابتي زهبك كن قربا أمتي حراي قربا أمتي كله يتتكمل له أمتيو ريني دي يالو ما يالو سب كأني تي مساعدة له سب تفلت مش عملا هيكونن سب كأني anytime حاسب غير خيلي that's the truth anytime سب حاسبك غير خيلي لومي زفتوكي لومي فيلو غيروز تمرعوكي صو هيدا ليكني هولك خيلي so what will you do ناس انتكي كترخبي هيوت نايدق نخقصل تسفا نايدق نخقصل نايقدن income كهلوك يالو زي زبلك ندلهو أنا personally زحالف كوي أوكي موها أنا حسابيو كزارة بخيل كنب بخيل تمرتي خيل سرع خيل جن أتي إمنات دبال نجار تي إمنات رأي كونن بيت أملاخ ندي دلو كريستيانات ندينا كم زي يجبرن جل زبل نجار أتي spiritual psychosis لازم براني I gave him everything you see حجي you have to be careful تتفرمي ورا كتري لكي تي بزعبا جنزب نايز عادي بزعبا ناي بانك سيستم all this كتفلت إيو أجداسيو هراي all this بزعبا كريديت كارد أما بزعبا مسلكي كتفلتي بزعبا دحار سي نالكن مقوياي ترقومي بلون دحار كم زيجيرو جزا مسقول عد قديفون خيدو قال دسامعك يلن بحجيجن كمزا أنت دبالي زن جندان مشالو جندان maybe حدا معلتي تأميت كيما تسيلو أخلي أمتي so you have to be smart إتي مساخد نبر سبعي كوفيو كقدفكيو قلا يكون كن دبل دلهو it can happen right it can happen. The next one is sexual abuse. Sexual abuse is forcing sex, touching without consent, or making someone feel obligated sexually. This sexual abuse بحال كأني سبعي كون كلو بناي حبشة كم تتفلتو سبيتي كم gift ياتوها نسبعي دلايو نخجبرا لا كم زي دلايو نخجبرا سبقى توها حجي الساعة كيدلية تنكلا اوكي السو كيدلي تنكلا سيكشوالي نفسها متنكاف نعي سبيتين دخي ولا مس ثلاثه عوالد ان خده ان وصه ان اتوشعو سبيتين دخي نعي مسلو كحممكيو HIV አለው STD ብዙ አይነት ህማማት አለው ካብኡ ሓሊፍኪ ኻኒ በመንፈሳይ ኻኒ በቲሱ ድኸፈቶና ያጋንንት ማዓጾ ስለዘሎ አቲ ደሎ ድራይን ህማማት ናባኺ ሒዙልክ መጻሎ እዚ ትፈልጥዮ ሰብዚ ሰብአይ مسكال قال يوص انتلو انتدا فليتكي ننفسخ كتعقبي مصحف قدوساويو ناي قدن نو كتبليو مسلكيو بقال املاح يفقدلكيو نعا خسباي نعا وشما انت خوينو اوبليجيشن يبلكن قديتا يبلكن مز سباي نخل دقسي السخي اسو نخصاوتلكي دتفطركي نعو كتعجبي دتسرحكي بامبول لا يكونكن السخي you are a human being السخي قال املاح خي ክርስቶስ ዋጋ ደኸፈለልኪ ህይወትኪ ዋጋ ደሎ አቦደለኪ አደደለኪ ድፈቱኺ ይሕዋት ደሎ ሰብዲዩ ዘማዊነቶም ዝዝሙ ወይድብል ደለኹ ነቶም ድዝሙ ሰብ አይደለክን ኦኬ ነቲ ዝዝሙ ሰብ አይደለኪ the minute እሱ ናብ ካለ ክወጽ ምስ ጀመረ ኮቨናንት ድባልቲ ቃል ኪዳን ድባል ነገር እስኺ ብስጋ ደለኽ ምበር ቃል ኪዳን የለን ቃል ኪዳን አሞንጎ ሰለስተዩ እስኺ ሰብአይኪ መንፈስ አምላኽ the minute ሳልሳይ ሰምሳቶ መንፈስ አምላኽ ወጽ ጓል አምላኽ እስኺ ባምቡላ ናቱ አይኮንክን be careful ህይወትኪ ሓልዊ ጥዕናኺ ሓልዊ ድሰርቕ ሰብ ንካልእ ሰብ ይድሰርቕ ምሽ ድቀትል ሰብ ንካልእ ሰብ ይድቀትል እቲ ዝሙት ድፍጽም ግን ንነፍሱ ይድሕስር ننبسي سلامنتاي زي نبسوسي مقدس بيت أملاخ بيت مقدس يبقى حجس تي كلامنا تادي whoever destroys the temple of God will be destroyed مش حاتياتيو زموت يوارديو زموت واقع خيا يحسرك كايو زموت confidence خا يطفئيو you know that one
okay confidence kha yetfo you honor ይብሉን it doesn't honor you and it doesn't honor God ab sab'ay kintalakhi miskal ጓል ኮጽ እንተዳ ፈሊጥኪ responsibility ደለኪ ንዑ entertain ምግባር ንዑ ምሕጓስ ደይኮነ ነፍስኺ ምዕቃብ ከይተሐሚ ነፍስኺ ነከትሕልዊ እዚ ቃል አምላኽ ይድግፈኪው እዚ መንፈሳዊነት እዩ